عليكم ورحمة الله وبركاته. وحن ربعين عن كهلا من كان جيجا أما خنيس كا اسبدلي إيش الشيخ مدرب على يوقف صدى من كان نجا قرنينا نوردين بالا يراه ذا مروح الشيخ تأكي شيء يمكنه حول مقلايبه وقادين بو شيء كناي نجا هيرجي سوها wuxuu yiri waxay kufsaday rag nabiyo tan jir baan ahaa okay ma wax maba wuxuu loo dhici karaa laakiin waxa mucjisada ah ee dhibaatada ah ee yaab kalihi waxa ay tahay ninka uu leeyahay wuu ixoogay ama wuu kufsaday runtii markaan dhahay la iska tirin waa in yar weeyaan waa aad u yaro isagaba ka yarba مرحبا حنلاقي هاي نور الدين خير شيخ مدرب هذا هين سومال لامبات كسو بربارت صح قرتي معها ما انت هنا ايش كي سومال اللان عاد عندو فكو تفتو مساج دضي يضحت كشك تترى دختر هذي بالا يقوك فصد ومساج دضي بالا يقوك فصد ويسكوك بالا يقوك فصد ورطة تاسوا ميت قود دقوني ما ولي قابل دقون بعد هيدو واتي معلم اسلام راو معلم هذا هين كان هذين ورمع سكوك ودي جريتي تيتنا واحد تري إنا كعبة تري أرض إنا نعسو هذا ترى سلولا حو جيو قوتني له سيم كنن دوبان بدر كيسانو قبر سكر جاي وان نتو سدونا عي أي ذا كيسان لكن كنن حو قوين بوها كل بحافد بو شقين تري هر كيسا أنا قول هر حوالانو هين مركا حنكو برناي قبر بو شقين تري أكتا يدا حيد مر بحافد بو كتا جيشرو داري كاعنو شرو حالو يقانينو عا مرق دادمس بلوران تري marka wuxuu keenay in uu raahdo inama ay kufsaday hargeysa laygu kufsaday hargeysa laygu farxumeeyay masaajidada baan tagay masaajidada baa laygu farxumeeyay tabliiqi baan noqday galo mu shaqayn jiray marka saxaafada hargeysa ka dhex shaqayn jiray galo mu shaqayn jiray aan abdirahmaan shaah caliyo wuxuu shaqayn jiray saxaafada hargeysa ka dhex shaqayn jiray ninkani kadib hooyadiina waxaa la yiraahdaa fosil kacas waxaa islaamiga ku jirjiray fakinka xitaa qabiiladan uu sheeganaya ninkani ma aha ninkani waa garac weeyaan waa caruurii ku dhintay ku dhashay fakinka ku dhashay khaniiskan dadka aaminsan horta wax weeyaan waa islaantan abritan weyn baana soo saartay oo ku tiri war ka soo kaca meesho kaalay oo doonaysa inay bulshahesho wax weeyaan xabar la sbiyaanada teeda kale waxaanu sheegaya dadkan reer xamarka ah ee ku faraxsan ee ku barbaraaraya somalilan buu ayaa nin lagu kufsaday ninka kufsaday waa inan yar horta kowdhe inanka yari uu leeyahay inankaa yar bay ixoogay لبيو تمن شرب أنا ها لبيو تمن شرب دوا المعقل لوح ما أنتي بس كرنتي كلا جرنا يا مركينو أي نادي سيليرين نين كان ويري نين كاسا هب الباقي فرح مايينا دوا إنا يرى لك هاي وش جي سوا دركتين هدول لبيو تمن شرب هاي سنة لبيو تمن شرب بوها مرقوا وين بحمي ما أضيع البحمي بلاد بالله عليك أخليكين الله كاش هذا أو markaasay durbaanka saw garaacanaya horta reer xamarka waxaan u sheegay anigu wali facebook ma soo gelin live ah waayo waxaan nabcaan jiray dambiga laakiin dalkayga hadda waxaan ku tashaday inaan difaaco waayo nooc kasta ayaa somaliland faraha la soo galay nooc kasta ayaa somaliland raba in ay xumaanteeda baarbaaran kiniisadba ma reedhi hargeysa laga furaya waad ogeydeen kiniisadda waxaa ka dhacay reer xamar oo dhan waa yuhuude waa gaalo yar yare gaale ahaayeene hala qabtooy lagama furi karo oo waxaasi la istaageen ilaahay baa kasoo dhex saaray mid oday jareera nebi ku sheegay wari waa kan nebigeyi waan idin tusi doonaa calayhi salaatu wasalaam yidhi waa kan nebigeyi maantana geeyi bay u raaceenay leeyihiin habruhoodii hargeysa isaaq baa lagu farxisaaq baa mala farxmay isaaq baan u malaynayaa horta isaaq horta waa duryadii reer sheekh isxaaq
صح الكراتين ما مدن كحم عادي وحويا نعس كستين أنا جن الغصة ما ضهو عبد السمد عليا ما حتيتي نوع رعسن نوع خنيسي ده ملا تاجر سن بقى تل مالين قرعة ده بعده هو ده الأفرع أمر هير قال خيا ده ما هيسك ده أيوة كني كين نبي كشيك تيري نبي بان كاكا ما يدان هذا الوايد قاعد لويدن حد قاعد لويدن محادو قاعد لويدن هير سو مالا هير شيخ سحاق من طبعا جاي محاي من طبعا جاي ورجي يقول من يكون الصباح أو كي كتاب إلهي بيني وها أفويني أفويني وكي آيدها القرآن كإلهي سورة النساء بيني كونفور بوكا صباح جاء فتحية سكور إذن كان يكسر بحضها بلين يكمت شو بلان إذن كان يكمت هايو وحي كسر رح بحضي كونفر طبع سروا بدي الشيخ ينهو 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 يستان ماما مليون وحوية ينهو يدين دان علمي يو عقلي إذن كو علمي يا عقلي بدان إيه هالكا وح آن لشيغي كرين كاكشي كيسا تام حسكي قبل وينين انت هاد مانتا سومي لانكو مشغولة استان ايه هرقيسة هرقيسة واني كيلو كف صدي تام حد قهد وينين كف سنيد كوري رايح حمر كان شيقي يضد كان نقنق تصوها يا ان سومي لان فراك قادلة سومي لان فراك قادلة بنو شيقي هاي ريمك واحد ينصب صبح ذي متر على إيه مكان أركيت أنا ياوي متر أنا ناقب أي كفصة هاي تودي نيك نوردين وحن شجيع أنا يه نوردينه قديس سو مالك وعنين ويدي ساقنا طبعا كعلى هذي وضن كنا لقى مستفري أرض لقى جس هاري إن أدمان تسو مالنا تكسو كل شيء دسو إنتي العكس صوصيان قال هذي كونفرات إنتي العكس صوصيان الدين تكبحي adigoo diintii ka baxay naasa samaystay oo geey noqday ayadana diintii nabigii aad sheeganaysa leh diintii muslimku meeda ilaahay ilaahay naafka ka dhig teeda kale waxaan leeyahay reerkan reer konfreedka ah anigu waxba igama gelin abgaal anigu ma kala aqaan dadkan reer xamarka reer konfreedka qadaad weyn baan u aqaanaa gaala yar yar سنغرور يغفر عرس انتا سنانو كلا قانا ولا وحانا قانا ابقال ولا اب ورانا وحانو هيرت سومال لان وحان دبار دقاي دادكنا ربا وحان دبار دقاي سومال لان ننكي ايلاي ايها محوري ننكا قرم قرم لايدا محوري انكا نوا فرحاتي نبوري سومال لانكا ان لغو شاكي ننكا سومال لان نبوري ومروغا ديدا انكا ننكا سا وحكو سمي ننكا سا وحكو سمي ورت سقاشان كورا ميدن كنت كسر حبها خير كسنين شجعان كوا فربان كهلا يا سكوا دقة سكوا دقة وحن رير سومال لان أحين سومال لان وما دركتين ولي وحرير سومال لان أمر ربان تان نقضة أما إسحاق هان نقضة أما جبوية هان نقضة أما عيسى هان نقضة أما ربان تان إت يدون تان نقضة أما سمران هان نقضة ميا دركتين إت سومال لانو إنت هكاسور حفريستها ka ay tamaysa oo xumaan ka sheekeynaysa oo wax jiirku diido oo dhaguhu nacaan wax ka sheekeynaysa maad aragtay oo dadka calanka buluugga alaaska aan ahayn waxaan idiin sheegayaa weligiinba iska baqbaqleeya maanta horta life kun ma soo geli jirin laakiin waxa igu kalifay caray ku qadhoodhay waayo nacas kastaaba soomaaliland ba afka ilaa khaniisadiini ba afka nala soo gelaya ilaa gaaladiini habriini gaalada ahay diinta ka baxay taasoo kalena wax loo dulqaadan kara maaha ورتا دا دونتان ميدني ما صومالي وامد صومالي ميد ما هنا شنبه ميدني ما نجا كياني النجا ونا كياني ونا جورد أن أم صمينو أم بنو قورلادي بحبتهين بقول ورابو إنت ميلك حرين هنجا شيء معلول هاي سو حبت سكارا لسواق مري سيدان قنايا
saasun bay ugu yaacayaan dee saasun bay Soomaaliland ku soo carraysaan. Leila.